هڪڙو هاڻي ٿو ٻڌايان. جيڪو چانور گهڻا کائيندو ان جي گهر چور نه ايندا. سڄي رات پيو کنگهندو چور آڱوٺو ايندا. الله علي مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ فرمايو جي علي کان ٿو پڇين ته پوء جنت کان وڌيڪ مسجد ۾ مزو آ. علي ڇا جي ڪري؟ چيائين جنت ۾ وڃڻ سان علي خوش ٿيندو، مسجد ۾ اچڻ سان علي جو الله خوش ٿيندو. مان گم ٿي مسجد جو، جن دائم جهليو در. ان جي ڪري مرضي هلندي رب جي، اسان جي نه هلندي. يوسف عليه السلام جي ڀائرن جي نه تڳڙي کوهه ۾ اڇليو مري وڃي. رب چيو مان کوهه جي تري مان ڪڍي مصر جو بادشاهه ڪندس. نه ٿا چئو سبحان. فرعون جي نه تڳڙي حضرت موسيٰ پيدا ئي نه ٿئي. رب چيو پيدا ڪري تنهنجي گهر پاليندومانس. الله نمرود ڄڻ ته ڪهڙي حضرت ابراهيم ڄمي ئي نه. رب چيو تنهنجي ڪمدار جي گهر پيدا ڪندس. ابو جهل ڪتي جي نه تڪڙي نبي سائين کي مڪي مان لڏايان هجرت ڪرايان جان ڇٽي. رب چيو ابو جهل ڪتا تون ڪتي جي موت مرندي قيامت تي ڪروڙين محمد جا عاشق پيدا ٿيندا. جمعيت جي دشمنن جي نيت ڪهڙي ته ڊاڪٽر خالد کي شهيد ڪيون. رت ۾ وهنجاريون، رب ڏي روانو ڪيو، جمعيت مان جان ڇٽي، مولانا فضل الرحمان مان جان ڇٽي، رب چيو خبردار ڊاڪٽر کي شهيد ڪندو، هيڏانهن راشد خالد ٿو اچي، هيڏانهن ناصر خالد ٿو اچي، هيڏانهن طاهر خالد ٿو اچي، هيڏانهن طارق خالد ٿو اچي، يه بازي موت ڪي بازي هي، يه بازي تم هي هارو گي، هر گهر سي ڊاڪٽر نڪلي گا، تم ڪتني ڊاڪٽر مارو گي. ٻئي هٿ بلند ڪري هن ڏانهن ٻئي هٿ ڏانهن. ان جي ڪري مرضي اسان جي ڪنهن جي هلندي؟ پوء اسان شاديء ۾ ڇو چوندا آهيون منهنجي پٽ جي شادي آ، منهنجي مرضي آ مان دولو وڄائيندس، منهنجي مرضي آ مان ڳائڻ ڪرائيندس، منهنجي مرضي آ مان فلاڻا گهرائيندم، توهان ملن جو ڇا وڃي؟ تنهنجي مرضي ئي نه تون ٻار هجين ها وڏو ڇو ٿين. تنهنجي مرضي ئي نه نوجوان 14 سالن جو هجين ها ڏاڙهي اچي تنهنجي مرضي ئي ڇو ٿين. تنهنجي مرضي هجي ها تون جوان هجين ها پوڙهو ڇو ٿو ٿين. تنهنجي مرضي ها تون جيئرو هجين ها ڪلهوڙا مرين ڇا لاء ٿو. تنهنجي مرضي تون چاڪ هجين ها بيمار ٿي سکر داخل ڇو ٿين. نه هلندي اسان جي مرضي، مرضي هن جي هلندي جنهن ڪائنات کي پيدا ڪيو آهي. سبحان الله جو ته ٽي آيتون قرآن جون پڙهان. قرآن جا عاشق ٻئي هٿ بلند، ٻئي هٿ بلند. وڙي وا اختر، وڙي وا ڊاڪٽر خالد. ڊاڪٽر خالد تون آ. بزنس فورم جو چيئرمين معنيٰ مال هن وٽ آ. ڪجهه ته اڄ مان به ڪڍان ڇو ته مان ڦريل مولوي آهيان. اڳي ڪونه مون کان ڦر ٿي مٿي ڇي. ڦر اي ڌاڙيل جيڪب آباد به ٽپي ويا پوء صوبيدار پڇي پيو گهڻا ڄڻا ها؟ مون کي پيا ڦرين مان ڳڻيان پيو ته گهڻا ڄڻا. ڪپڙا ڪهڙا پاتل آهن؟ اڙي مون کان پنهنجي ئي ڪپڙن جو ڪلر وسري ويو. الله هاء هاء قرآن ڇا ٿو چئي؟ والله غالب علي امره. رب ٿو چئي منهنجي مرضي هلندي توهان جي نه. وما تشاءون الا ان يشاء الله مرضي توهان جي نه هلندي مرضي ان رب جي هلندي جنهن آسمان کي بنا ٿنڀن جي بيهاريو. مان سلام ٿو پيش ڪيان ڪلهوڙن فقيرن کي خدا جو قسم جو وقتن فوقتن عالمن کي گهرائي ديندارن کي گهرائي وعظ ڪرائي برائي جي خلاف بند ٻڌو اٿو. ڪچي پڪي جي وچ تي بند ٻڌو اٿو نه ڪريا کي ڇا چئو اٿو. جلسا اٿو. برائيء کي بند رکو. پنهنجي اولاد تي به اک رکو ته اسان جا ڇوڪرا ڪنهن سان ٿا اٿن، ڪنهن سان ٿا ويهن، سگريٽن وارن سان، شرابن سان، سانن سان، چورن سان، ڪڪڙائن سان ته ياري ڪانهي ڪا. پوڙهي به پوڙها پوڙهي تي اک رکو. حديث ۾ آ، نبي سائين فرمايو، الخليل علي دين خليله. فلينظر من يخالله، يار يار جي دين تي هلندو آ. سائين مان سگريٽ پيئندو ڪونهيان پر مڙئي پوء ڪمل باغ چنا هوٽل تي ويهندا آهيون دوست دکائي ڏيندا آهن پوء مڙئي. اهڙو سوٽو هڻندو جو ائين سالن سر مان وڃي دونهون نڪري. اها غلط صحبت توکي جهنم ۾ وٺي ويندي. الاخلاء يومئذ بعضهم بعض الا المتقون عالم سڀ ياريون ٽٽي وينديون نيڪن جي ياري قيامت ۾ ٿي. مان ٻانهون ٿو ٻڌان پنهنجي اولاد تي رحم ڪيو ڪڪڙائين کان بچايو. اڄ ته ماڻهو ڪڪڙن کي باداميون پيا کارائن پڻهين کي ڪڏهن باداميون کارائن جنهن کي چونڪن ٿا تون ڄائو آن ها ڄائو آن. نبي سائين فرمايو مان معراج ڪري هيٺ لٿس. هي مان کي اڳ ۾ ٻڌائين ها توکي معاشري تي تقرير ڪرڻي آ. هي اس جلسي جو عنوان رکو اصلاح معاشره. اسان جا نوجوان شراب ڏي، جوا ڏي، زنا ڏي، نه موبائل تي رات جو ويٺا هلو تون ڪٿي آن مان ٿنڀي جي پهاڙ ۾ ويٺو آن. خدا جي واسطي رحم ڪيو پنهنجي ٻچن تي. يار يار جي دين تي هلندو آ. نبي سائين سهڻي علي کي سڏي ٿيو، علي! پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان، هي توهان پنهنجا آهيو تڏهن توهان سان کلي ڳالهيون ٿو ڪيان. حال پنهنجن سان ڪبو آهي نه، توهان پنهنجا آهيو، توهان کي ٿا ٻانهون ٻڌو ته پنهنجي ٻچن تي رحم ڪيو. ائين نه ٿئي ته سڀاڻي ٻچو شرابين جي ور چڙهي، ڪوڪڙين جي ور چڙهي، جوئارين جي ور چڙهي. ڪلڪم راع و ڪلڪم مسئول عن رعيته. عالم درست فرمائي توهان سڀ ڌنار آهيو. اهي ڳوٺ جو وڏو آ، ڳوٺ جي پڇا ٿيندس. گهر جو وڏو گهر جي پڇا. ڪڏهن زال کان پڇو ته نماز پڙهي اٿئي؟ ناشتو تيار ڪيو اٿئي؟ زال کي ناشتو تيار ڪرڻو ئي ڪونهي. ڪلهوڙو زالن جا ايڏا حق اٿو جو مان لاهوت کي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندس. ڊاڪٽر خالد ڀلي ٻڌايان. تنهنجو گهر پري آ. نبي سائين فرمايو زال جا ٽي حق وڏا. گهٻرايو نه وري مڙسن جا حق ٻڌائيندس ائين توهان کي مارائيندس ڪونه. ائين نه ته سڀاڻي توهان جي کٽ باغ چنا روڊ تي پئي هجي. الله. ولنفسک عليک حق ولزوجک عليک حق زال جو به حق اٿو جان جو به حق اٿو. علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. مهمان اچئي نه، ماني کائڻ ۾ دير نه ڪجان. اسان پهتاسين نه، پهريون ڊاڪٽر خالد ماني لڳائي. نه ته وري اسان ڏي وري حيدرآباد پڇندا آهن، ٿڌو هلندو، گرم هلندو. ٽاپا کائي کائي هن جا گڙدا پيا سور ڪن. مهمان اچئي، ماني کائڻ ۾ دير نه ڪجان. جنازو تيار ٿي وڃي، دفنائڻ ۾ دير نه ڪجان. ٻه ٻه ڏينهن اسان لاش رکيون ويٺا آهيون. نبي سائين جنگ بدر ۾ وڃن پيا. سائين جن جي نياڻي بيمار. پاڻ فرمايو عثمان تون گهر وڃ، پنهنجي گهر وارن جي خدمت ڪر، مان محمد توکي اجازت ٿو ڏيان. اتئون عالمن مسئلو ڪڍيو آهي، مڙس بيمار ٿئي ته زال خدمت ڪري ۽ زال بيمار ٿئي ته. نبي سين گهر آيو. امڙ عائشه کي فرمايو، عائشه مون کي پاڻي ڀري ڏي. امان ٿي چئي، مان ٺڪر جي ٿانو ۾ پاڻي ڀري آيس، جهلي بيٺم. نبي سين فرمايو، پهريون تون پيء ته پوء مان محمد پيئان. سبحان الله جو دفعو ٻڌايان. مزو ناهي ڏاڍيا. گهر ائين ٺهندا. گهر ايسين سان نه آهن، بلفن سان نه، گاڏين سان نه، گهر دلين جي محبت سان ٺهندا. خدا جو قسم. نوڙو زالن سان زالن جا وڏا حق اٿو. پيء ڇڏيئين، ماء ڇڏيئين، گهر ڇڏيئين، جنهن گهر ڄائي اهو گهر ڇڏيئين، جنهن گهر 18 سال رانديون ڪئي اهو اڱڻ ڇڏي، ڀائر ڇڏي، اڪيلي تنهنجي پويان آئي آ، ان ويچاريء کي ڌڪ ٿو هڻي. اهڙو مڙس ماڻهو آ نه ڪنهن ڪلوري سان گهٽ. آشا، پهريون تون پيء ته پوء مان محمد پيئان. سبحان الله نه ٿا چئو. ڏاڍيان گهرن کي جوڙيو. شريعت ۾ ڪلهوڙو ڪاوڙ جو علاج آ. بيٺي ڪاوڙ آئي آ، ويهي رهو. ويٺي آئي آ، سمهي پئو. اڃا نه ٿي ڇڏي، پاڻي پيو. اڃا نه ٿي ڇڏي، ٺوڪي تڙ ڪر. نبي سائين فرمايو، اذا غضب احدڪم فليسڪت. ڪاوڙ اچي ته چپ ٿي وڃو، پوء ڳالهايو نه، پوء ڳالهائيندو ته زار ٿيندو. پر ٿيندو ته جهيڙو ڪندا. حديث ٿو پڙهان. اذا غضب احدڪم فليسڪت. ڪاوڙ اچيو نه، چپ، ويهه، نه. ڪاوڙ آ نه. هڪڙي همراهه جون چار شاديون. چئنين کي چئي مان وڃان ٿو هر تي مون ڏي ماني موڪليو ائين نه ته مران بک. هن وڃي هر ٻڌو ماين پويان جهيڙي جو هر ٻڌو. شام جا 5 ٿي ويا ماني نه موڪليس. ايڏي ڪاوڙ آيس. ڍڳا اڳيان پاڻ پويان در تي پهتو ته ڪوڏر پئي ڪوڏر ۾ اٽڪي ڪري پئي. هاڻي هڪ ڌڪ ڪاوڙ ٻيو ڌڪ. اٿي ڪپڙا ڇنڊي هڪڙي زال کي چئي تو ماني ڇو نه موڪلي؟ چي هن ڇو نه موڪلي؟ چي هل توکي طلاق. ٻئي کي چي توکي طلاق. ٽئين کي چي توکي طلاق. چوٿينء کي چي نڪر گهر مان توکي طلاق. پاڙي جي مائيء ڀت تان ڪنڌ مٿي ڪري ادا خير گهر گهر ٿو خالي ڪري. چيائين بس ڪر ته توکي به نه طلاق ڏيان. ڪاوڙ ماين ۾ وري ريس گهڻي. ماين ۾ هڪڙي همراهه جون ٻئي ٻه شاديون ٻئي هڪڙي ڏينهن گذاري. ٻنهين کي تڙ به ساڳي ٽيم تي ڏياريائين، ڪفن به ساڳو ڏنائين، ٻنهين جي جنازن کڻائڻ جو ٽيم به ساڳو رکيائين، دروازو به هڪڙو الڳ ٺهرايائين ته ٻنهين جا لاش هڪڙي ئي ٽيم تي ڪڍان. ريس نه ڪن. ته به خواب ۾ هڪڙي زال آيس، چي مان توکان ڪاوڙيل آهيان، ڇو؟ چي هن جو لاش نئين در مان ڪڍي، منهنجو وري پراڻي مان ڪڍي. الله! هاء ڪيڏي خلق آئي آ اڄ ڪلوڙن ٿڪ ئي لاهي ڇڏيا. سڀ ٿا چئو سبحان. مزو ناهي ڏاڍيان. هاء پاڪ فرمايا عائشه پهريون تون پيء پوء مان پيء آ. اسان مولوين به ڪڏهن زال کڻي ڪين چيو. ڊاڪٽر خالد کان پڇو. حالانڪه ائين ڪرڻ کپي، گهٽ ماني کائو، اڃا پيار وڌيڪ آ ته ڪهڙا ڀاڱي ڀاپن ٿيو. پوڙهو ماڻهو پنهنجي زال کي ڪونه ٻڌي نه پوڙهو 15 ٿو ڏي تنهنجو سوال. پوڙهو ته ڏيندو ئي مثال. نبي سائين کان پڇيو، يا رسول الله! ڀلو ڏاڙهيء وارو، پٽڪي وارو، تهجد وارو، اشراق وارو، چلي وارو، چئن مهينن وارو، يا رسول الله ڀلو ڪير آ؟ پاڻ فرمايو، انا خيرڪم وخيرڪم لاهله. حضور فرمايو، توهان ۾ ڀلو اهو اٿو جيڪو پنهنجي گهر ڀاتين سان ڀلو هلي. ڪڏهن گهر کلي ڳالهايو اٿو؟ اهي عالم ويٺا آهن پڇو نبي سائين ٻه دفعا پنهنجي گهر اما عائشه سان ٻوڙ جو نه کاڌو. ٻه دفعا اسان گهرو زندگي ته سکيا ئي ڪونه اٿو. اسان گهر ٿا اچون ته به هيڊ ماستر آ. گهر ٿا اچون ته به صوبيدار، گهر ٿا اچون ته به وڏيرا، گهر ٿا اچون ته به ايس پي، گهر ٿا اچون ته به شيخ الحديث. نه! تون شيخ الحديث آ نه پنهنجي مدرسي ۾ آ، تون ايس پي آ نه پنهنجي آفيس ۾ آ، تون هيڊ ماستر آ نه پنهنجي آفيس ۾ آ، تون وڏيرو آ نه اوطاق ۾ آ، تون پنهنجي گهر، پنهنجي گهر جو ڀاتي آ. گهر اچو، گهر جا ڀاتي ٿي اچو. اما عائشه ٿي چئي، مان ماني پچايان، نبي سائين ڪاٺيون ويجهيون ڪن. اما ٿي چئي، مان ماني پچايان، نبي سائين ٻڪري ڏوهي اچن. ڇو نه ٿا چئو سبحان. مزو ناهي ڍاڍيا. اسان جا ڇوڪرا چون ٿا، مان ڪيئن گهر جو ڪم ڪيان، مون کي لڄ ٿي ٿئي. باغ چنا وڃي ٿو ها ڀاڄي ته وٺيو اچان مان کي لڄ کائڻ مهل ته لڄ ڪانه ٿي ٿئي ته مهل ڦاٽڪ جيڏو وات کوليون ويٺو هاء هاء گهرو زندگي سکو. مون کي ٻيهر گهرائجان مون کي چئجان سڄي تقرير معاشري جي. گهڻي ڏاڙهين پٽڪن کي پائي اسان جو معاشرو دوزخ بڻجي ويو. اسان نالي جا مسلمان، اسان جو پاسپورٽ جا مسلمان، شناختي ڪارڊ وارا مسلمان، ووٽر لسٽ وارا، قرآن ڇا ٿو چئي؟ ولا تموتن الا وانتم مسلمون. توهان جي پاسپورٽ واري مسلماني مان کي نه کپي، ووٽر لسٽ واري نه، شناختي ڪارڊ واري نه، مولا ڪهڙي کپي؟ چي جنهن نبيء جو ڪلمو پڙهيو اٿو نه، توهان جو ڏينهن به اوڙو هجي ته توهان جي رات به اوڙي هجي. مزو ناهي ڏاڍيان زور سان لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة. سلامت عام ٿيو. السلام عليڪم. اسان وارا ڇوڪرا گڊ نائيٽ. صحابي ٿو فرمائي، مديني پاڪ ۾ نبي سائين جيڪا پهرين تقرير ڪئي نه اها مون کي اڃا ياد آهي. سبحان الله جو دفعو ٻڌايان. فرمايون چار ڪم ڪجو چار وڏا ڪتاب چار وڏا نبي چار وڏا ملائڪ چار وڏا رسول چار کٽ کي پاوا چار نبي جون نياڻيون چار وضو ۾ فرض چار محمد جا يار چار. چي نبي سائين چي مديني ۾ داخل ٿيا پهرين تقرير مٺي محمد ڪئي چي چار ڪم ڪيو ته سلامتي سان جنت ۾ ويندؤ. سبحان الله جو ٿو اهي چار ٻڌايان مزو ناهي مون کي لڳي ٿو توهان ٿڪجي پيا آهيو. مان ته پهريون دفعو اچي مسيت آيو آهيان توهان سان رت جو گروپ ملائڻ. اڙي واه حاجي فيض محمد چنا، چنا ته ان جنت جا ٻنا. مڪي پاڪ ۾ منهنجي دعوت ڪيون، سڀ ته چئو سبحان. ڇڙو دعوت ڪونه ڪيون وري مال به ڏنئون. هاڻي بس ڪيان. هلان هلان ڪو مان روسي ٽريڪٽر آهيان. خلق ته ڏس الله وڙي وا ڪلهوڙا فقير. وڙي وا اختر. ٻيا ڪرڪيٽ تي خرچ ڪن، والي بال تي خرچ ڪن، ميلن ملاکڙن، سلام آ ڊاڪٽر خالد کي، ڀائو اختر کي، ديڳيون لاهي، ايڪو سائونڊ گهرائي، عالم گهرائي، ڳوٺ ۾ محمد جو قرآن پڙهائي. مزو ناهي ڏاڍيا، ٻئي هٿ بلند ڪري جلسي مان، ٻئي هٿ بلند. اڃا ته مسجد آ، ٻاهر هجون ها نه منهنجي بريڪ تان لت کڳل هجي ها. ان ڏينهن مان نوابشاهه نماز پڙهڻ ويس، ننڍڙي ڇوڪري مسجد ۾ قرآن پڙهڻ آئي، مان کي ڏسي چئي چاچا تون موبائل مان ڪيئن نڪري آيو آهين؟